ሰላም ኣሕዋተይ ከመይ ቀኒኹም ደሕና ዲኹም? ኣነ ደሕና እየ እግዚአብሔር ይመስገን። ብጣዕሚ ፅቡቕ እየ ደሕና እየ። ካብኡ ለለ ብዙሕ ኮሜንታት ይመፅአኒ ኣሎ ብውሽጢ ስለታ እዩ ልምንታይ ኢኺ ተጋሩዋይ ትብሊ ኦልሬዲ ኣነ እንድዒ ንምንታይ እየ ተጋሩ ልብል ኣይፈልጢ ብጣዕሚ እየ እንድዒ ትግራውነተይሲ ከምዚ ብምንም ነገር ለይደራደረሉ ነገር እንተሃለየ ትግራውነተይ እዩ። ቀዳማይ ደረጃ ኩሉ ግዜ ቃለይ ተጋሩዋ እዩ ለሚዱኒ እዩ በቃ ኦልሬዲ ካብዚ ሕማቕ ዘመን ልመፅእ ካብዚ ሕማቕ ፀልማት ልመፀና ተጋሩ ካብ ንጭፍጨፍ ካብ ንቕተል ጀሚረ በቃ ኩሉ ግዜ ተጋሩዋ እየ ልብልና ምስ ይቅርታ ካልኦት ተኸተልተይ እንተሃሊኹም ካብ ካሊእ ሃገር ማለት እዩ ይቅርታ ናግሊ ጥላቻ የብለይ ኖርማል እየ። ኩልኩም ተተባብዑኒ ኣብ ጎነይ ኮይንኩም ሰፖርት ትገብሩኒ ክብረት ይሃበለይ ብጣዕሚ የቀኒየለይ እየ ልብል ተጋሩ ኣሕዋተይ ብሰላም ገይሩ ብጥዕና ገይሩ ኦልሬዲ ማንኛው ደኽብለኩም ማንኛው ብሄር ዘለኹም ሰባት ለላ ካብ ካሊእ ዓዲ ዘለኹም ለላ ብሰላም ላመረበትኩም ላትፈትይዎ ዓድኹም ሃገርኩም ብሰላም ይመልስኩም። ዋላ በአብዛኛው ኣነ ኤርትራውያን ከዚ ኤርትራውያን ኣሕዋተይ ምናምን ክብል ኦልሬዲ ችግር የብለይ ንምንታይ ላጃና ቋንቋና ሓደ እዩ ኤርትራውያን ኣሕዋተይ ክብል ይኽእል እየ ችግር የብለይ ኩልኩም ሰሰናይ ኢልኩም ኣቱም ሓቂ ሒዝኩም ትነብሩ ሰባት ማለት እዩ እና ክብረት ይሃበለይ ኩሉ ነገር ሰፖርት ትገብሩኒ ኩለኽን ኣሕዋተይ ማዕረይ ለላ ኣብ ጎነይ ኮይንክን ስቲኖሽካዕ ከዚ በቃ ኣርኣያ ክንኮይነ ክነብር ትገብራኒ ኣጓላት ኣሕዋተይ ክብረት ይሃበለይ እየ ልብል የቀኒየለይ ኣነ ብጣዕሚ እየ ለኽብረክን ልፈትየክን ተጋሩ ኣሕዋተይ ሰሰናይ ለኣኻትን ለላ እዚ ና ማርያም እየ ፖስት ልገብረልክን ኣለኹ ብማርያም ዛሕለውን ለይፖስትክዎ ብጣዕሚ እዩ ለቸገር ዩቲዩብ ኤዲት እኒኦ ምናምን እንደዛ ይሄንን ኮተት ኣይገብረሉይ ኖርማል እየ በቃ ናቹራል እየ ልፖስተልክን ኣሕዋተይ ማዕረይ ከምዚ ኤዲት ልገብረሉ ምክንያት የብለይ ከምዚ ጋለታት ኮተት ኣይበልና ብዙሕ ስለ ኣይገደስ ስለና ሃምስታት ነገር እና ኩሉ ነገር ሰፖርት ዝገብረኒ ክብረት ይሃበለይ እመቤታችን ቅድስቲ ድንግል ማርያም ኩልኽን ላመረበትክን ተምለሰልክን ትግራይና ለምለም ኮይኑ ደሚቁ ክንርኢ ኢና ንደሊ እግዚአብሔር የስፍሕዮ የበልፅጎዮና ልዕሊ ማንም ልዕሊ ጦርነት ኣቦይ ዝጊ ተዓረቁና ባይ ዘ ወይ ተጋሩ ኣሕዋተይ ልዕሊ ጦርነት ኣቦይ ዝጊ ማይ ምውቃዕ ክረምቲ ህዚ ናሓሰ እዩ ዶ ብሱር ክነግረክን ማይ የለይ ማይ እሲ ኣቦይ ዝግስ ክረምቲ ቁሩእ እዩ ብጣዕሚ እዩ ቀዝቃዛ ምናምን ገለ ሕሑ ገለ ይኻትብል ኸዚ ግን ብጣዕሚ ሙቐት እኒኦ ኣቦይ ዝግ ብዙሕ ይኾነ እኒኦ እመቤታችን ትተዓረቐና ልዕሊ ጦርነት ገለ ኣዴ ማርያም ለምለም ሃምዚ ሰንቲ ትገበረልና ተውግሐልና ትተዓረቐና ልወዳ ትንገረልና ካብኡ ለለ ኣሕዋተይ ማዕረ በይዘኽን ኩሉ ግዜ ኣንሕና መምህር ሰብ ኣይንኹን በይዘኽን ክዳኑ ስለልቀየረ ብቻ ለኣና ከተለና የውልይ ቅርሺ ተሃሊና ንኸብር ቅርሺ ተሃሊና ኢና ንፉታ ቅርሺ ተሃሊና እዩ በቃ ሕማቕ ነበረ ሰብ ላው ቆንጆ ልቀየርና በይዘኽን ኣሕዋተይ ማዕረይ ንብረትክን ቅርሽክን ሓልዋ ኣክባ የክብለክ እንድደሊ ብዙሓት ኩሉ ግዜ ኣብ ጎኒ ኣሕዋተይ በተለይ ብተን ብዱላት ተን ትዕቢተኛታት ለይኾነ ባይ ዘ ወይ በይዘኽን ኣተን ትፃረፋ ኮሜንት ና ማርያም ና ሚካኤል ና ቅዱስ ሚካኤል ገለ ቅዱስ ሚካኤል ይገምጥልክን ከይብለክን እንታይ ጌርክናንና ብጣዕሚ በቃ መልሓስክን ረሳሕ እዩ ባይ ዘ ወይ በቃ ፕሮፋይልክን ቀይራ ፕሊዝ መልሓስክን ስዲ ብጣዕሚ ሞር ማለት ትፃርፎ መጠንክን በቃ ነፍስክን ብኮሜንት ትገልጾ ሰባት እኒኽን ግን ና ድንግል ማርያም ጌርክን ማለት እዩ እና ስራሕክን ኣይትንገራና በይዘኽን ዓገብ ለኣኸን ይኾነ ዝመልእኽቲ ለላ ለተን ጀጋኑ ለለዋ ዓዲ ዓረብ ሰሪሐን ክልወጣ ልደልያ በዋዕን ባይ ዘ ወይ ኣነ ብቀዳማይት ፖስት ልተገበረት ቆልዓ ነይራ ተኣሱለታ እዩ ጥንሲ በይዘኽን ኣብ ትግራይ ለለኹም ኣወለድታት ኣሕዋት ቤተሰብ ለላ በይዘኹም በቃ ዓገብ እስቲ ስርዓት ገበሩ በይዘኹም ስርዓት ገበሩ ንምንታይ ኢኹም ናሰብ ሂወት ልክተባላሹ ትደራጀዩ ንምንታይ እዩ ዛጓልሲ ጥንሲ ለኣክል እስቲ ንሓሲኹም ጥንስቲ ጓል ነግረኩም ጥንስቲ ጓል ከመይ ጌርኩም ኢኹም ንሓመመት ጓል ተጥንሱ እሞ ኣጥኒስኩም ለለ ክተልዕልዎ ለይትኽእሉ ባይ ዘ ወይ ዕጫኽን ኣሕዋተይ ማዕረ ከምኡ እያ ቅርሽኽን ላብ ቤተሰብ ወይ ለላሓው ላብ ዘመድ ገለ ትልኻትኹን ግን መጨረኽን ዕጫኽን ዛ ጓል ጠኒሳ ለዚ ካብ መን እዩ ለጥነሳ ፖስት ትገብሩ ኣይትፈልጥ ባይ ዘ ወይ እሳ ፖስት ትገብር እያ ክንደይ ፖስት ለይገብር ሰብ እኒኦ ጋይስ
السالي وصأتيان بي الساس اللي وصأتيان بي هندي لي وصأ جاغانو أحوات عد عرب النوار أني وانا بوتي عد عرب رسحت حنقولنا أنه يتصمنا بس بيصمنا حد دوموزي يقصعو حد دوموزي يقرصو حد دوموز همزي يقولوا كأولا لا متسخن لا تقرأي لنا فليت ولادي بتحد ولاد يفلاليخا ترى دي كن حواتي معري السخات انتهى كن بقى لا أتم تلقى تلقى حاول تلقى نوع علم لطري وإل مسلم إنك قطتها بشمخن الزواور أو أنا هلخن حازو أو كلهم ولادي خوني خزي أنا بزحت أرأيا ولدتات كم تسألكني خني بزحت جاكان ولدتات كفتنا نوع الخاص وسخهم الهوج أبوتات ولادي أحوات حاب أكو إني أو يوم كن أبزخ الساعات سي لولادو لخحد أبو لولادو لخحد حول لودنو تقلم لبل جيزينا متيناني أنا حواتي معري بزح ملأختي كحلف الخن أيد اللي already أنا كم أنا سئي بق حد نتخن بق أتنكاريخن أستيمكن بعلغن حبو إلكن لكتنا ورأي لداليكن أحواتي معري بيزخن نورات خني كرشخن أكا بايزوي لو ودات للا ودات أمين خن زيني إنا أيو زيك الخجبر الخية زي هم زينا حدار الجبر الخ أيتسنا بيزخن حدار تاليكا لمتى يسمعني عملت لي تخون already ولاد يخدسن ولاد تحممت ولاد يخاو قرشخا كاو كل كنتم مقرايله زيلنيو نا بيزخن ود امينكن اي تكبرا بزحت تتريا لميدا كوصلكني بغيزيو بهديتو بزحت ارأيا لاخاتن مخري كاخت اسخاتن اخون كن تسفا تغبرالن اقوال بزحت جاغان اوزنيو بتعميل غير مكن مالتو بودات نكحدا الولوون طعيات مسيلو موزي مصيوم لغيروون بقى أتن سو كوينهم بقى أتن رقيصهم بقى أتن ستيوم ولعم كيدهم كحدب لون إننا بيزاخن حواتي معري كرشخن أكوا كرشخ أي مخبري خات سرحت خنقن بقى تالي لا تكن جزي بصبق جزي بصبق قرشي حازو أو إخن أنا بقى أرأي خن كخن يلي دالي لو تخن تشجر كاريكن أيدي اللي وزيل اللخو تاليكا تتلوت كبايزوي أو زي ما تيخن دالا تتسقمات تشجرة تبلان إخن مجمرة ما نشر خن حزت تبلا دزقابيهر كنت التنسو خن اللي بدل خن أنا قررت تناساسي خن دزقابيهر خن لمنا كاف السب زقابيهر يولي لو ما إحنا كان نزقابيهر نسوينا نسوق لنا ليكون لخ عن ليكون أتأمر لكفأتنا حسدنا إننا من كنينة إننا لمتى فلان حلف إلا لا الخا ليكون سوا مسلم قالني أنا أستاذ كافت جبرة تعي لبي حيسخن ورأيي كل دلي أساسنا يلو أخن تجار أحواتي أفسدت أمل على تركوا لأي تدقفني سبورت تجورني أحواتي كوراتي هبلي لو ما أنتي نورني وعلي إزيو كوراتي هبلي عمية الفوتي كان أحواتي معري جن نتخن بتجار تري أنا إلدلي كل خن أوزي بناخي أي أين على الخن تدقفان بتش أحواتي معري حدا أوزر كومنت لبخن كومنت جارة لإخن بتعمي الفوتي كنت جارة أحواتي بتعمي إلى مسكنة كنا لكل نقدر تحجزاني أو قوني تخونا كوراتي هبلي باي سميعين يعوفك زمرة سميعين يعوفك زمرة سميعين يعوفك زمرة تنسائخي تقراين دبلا تنسائي تقارو تنسائي تقارو تنسائي تقارو عودك بسرا قزات زي لمدي زيشلك مقر سلامن النتو تنتاك زيقاتاتل بفقرا زندج هالبال النابلي
سلهلاوي أتقرأي وقت خفالي سميعين عواف سمعيك زمرا زمانة صنتنا عالم كبسرا سميعين يعوافك زمرا سميعين يعوافك زمرا سميعين يعوافك زمرا تنسائخي تقراين دبلا تنسائي تقارو تنسائي تقارو تنسائي تقارو عودك بسرا قراتنا رشاشات عرف زري امو قدس قداماتنا بارد عاطينا مو عبد صادف قدل تتخعو دمو تميت عطبو وصامو ودخامو أخوي هنسات مصائخي كدب بس بشمو نام جامية شو من ولا عينتي نور بوجنا ما بين عينتي وقال عبيد سواتي عم قلبو كانتي وقال ملاباتي أول كامتي أنا تيو ودي كاسايا أنا يا تيو وتيو برفوت إني متموتي هو كاسايا برفوت إني متموتي دفق دماني وحرامنيتي أنا ድንግል ማርያም ዘርኢ ተባህለት ድንግል ማርያም እያ ድንግል ማርያም ተባህለት ዘርኢ እንድሕር ዘይተርፍና ነይሩ እግዚአብሔር አምላክሲ ከምቶም ሰዶምና ገሞራ ዝበሃል ዓድ ክንኸውን ነርና ኢና ኢሉ ጽሒፉ ማለት ሰዶምና ገሞራ ታሪኩ ከመይ እንድሕርና ብጣዕሚ እዮም ሓጢአተኛታት ብጣዕሚ እዮም ልበልዑ ብጣዕሚ እዮም ልሰትዩ ብጣዕሚ ይዝሙ ብጣዕሚ ሓጢአት ይሰርሑ ንብላ